شما اگاں اے وڑیں کروکی گانانی سرا وت اوکر کنگ لوٹیں، گڑا ویڈیو ءَ پورا بچاریں و بہ سمجھیں کہ کروکی گانے سرا چون اوکل کنگ بی و شما وتی آواز ءَ چون یک گانے ءَ بنائینت کت کنیں۔ السلام علیکم گلیں چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل ایم بلوچ تھا۔ مرچی من شمارا گوشاں کہ چہ شما یک کروکی ءَ چہ آئی چون آ کروکی ءَ چہ اوکل کت کنیں، چون آئی ہما کروکی چہ گانا ریکارڈ کت کنیں۔ بلے ویڈیو ءَ پورا بچاریں، پرچہ کہ پورا سمجھگ واسطہ شمارا ویڈیو پورا چارگ لوٹی، گڑا شما یک صافیں و وشیں اوکلے کت کنیں کروکی ءَ چہ و وتی یک گانا ءَ بنائینت کت کنیں دگہ کروکی ءَ چہ۔ بلے دنیگتا مئے چینل شما انگت سبسکرائب نہ کتا، مئے چینل سبسکرائب کنیں و گھنٹی ءِ نشانہ الم بجنیں، پرچا کہ مئے نوکیں ویڈیو درستاں ساری شمارا برساں و شما چہ بازیں آسانی گوں پائدگ استعمال کت کنیں۔ مرچی ما شمارا شکار نہ، شما یک کروکی ءِ نیٹا لوٹائینیں، چہ آئی ءَ پدا وتی اوکل کنیں و وت یک گانے جوڑ کت ہم کنیں۔ بلے مئے ویڈیو ءَ شما شنگ چہ گیش ءَ گیش بکنیں، پرچہ کہ شما شنگ کنیں، مئے سبسکرائب الم بڑان کناں۔ نوں ما شمئے زیادہ ٹائم نہ زوریں، اگاں ما زیادہ ٹائم بزوریں، مئے ویڈیو سک مزن بی، شما پدا بورنگ محسوس کنیں، بلے مئے ویڈیو ءَ پورا بچاریں، گڑا شما سمجھت۔ انگا شما مئے چینل سبسکرائب نہ کتا، مئے چینل ءَ پلیز سبسکرائب کنیں، گھنٹی نشان الم بجنیں و دیما ہم شنگ بکنیں۔ اسی واسطہ شمارا لوٹی سئے اپلیکیشن، اے شمارا چہ پلے اسٹور ءَ ملاں و ڈاؤن لوڈ بکنیں۔ اگاں شما ہستاں سہی، اگاں نیستاں گڑا بریں پلے اسٹور شمارا ملاں و ڈاؤن لوڈ بکنیں۔ درستاں ساری شمارا لوٹی کائن ماسٹر، اے یک زیادہ مردمانی کرا ہستیں، اگاں شما نیستیں شما ایشی ءَ پلے اسٹور ءَ زرت کت کنیں۔ دومی لیکسس آڈیو ایڈیٹر، ایشی ءَ شما ہم پلے اسٹور ءَ زرت کت کنیں۔ و سیمی شما لوٹی یک آڈیو ریکارڈرے جو کہ شما بیک گراؤنڈ ءَ ہم ریکارڈ بکن۔ ما استعمال کنگا اے ریس فورس 2، ایشی ءَ استعمال کنگا، شما کوئی بھی استعمال کنیں، شما اگاں وتی موبائل ءِ آڈیو ریکارڈر بیک گراؤنڈ ءَ ریکارڈ کن سہی، اگاں نہ شما ایشی ءَ ہم انسٹال کت کنیں۔ و شما سمارٹ ریکارڈر ءَ بھی انسٹال کنیں، آ بھی بیک گراؤنڈ ءَ ریکارڈ کن۔ ما ہمیشی ءَ استعمال کناں، پرچا کہ ایشی منا ساؤنڈ وشتر لگی و ہمیشی ءَ زوراں۔ نوں ما درستاں ساری رئیں وتی ریکارڈر ءَ چالو کنیں، پرچا کہ مارا وتی اوکل ریکارڈ کنگی ایں۔ ریکارڈر ءَ کہ وہدے ما چالو کنیں، ما کائیں ریکارڈ ءِ بٹن ءَ جنیں۔ ریکارڈ ءَ کہ جنیں، پدا ما سینٹر ءِ بٹن ءَ جنیں، پرچا کہ مئے ریکارڈر چالو ایں۔ نوں ما رئیں وتی کروکی ءِ نیما۔ ہمے کروکی کہ ما نیٹا لوٹائینتا، ہمے کروکی ءَ زیریں۔ اگاں شما اگاں وت ہم کروکی بنائینت کت کنیں، من یک ایشی بارو ویڈیو بنائینتا، ویڈیو لنک ءَ شما ڈسکرپشن توکا دیاں، ہمودا بریں ویڈیو بچاریں، و شما وت ہم کروکی بنائینت کت کنیں۔ اگاں اردو کروکی شما دا یوٹیوب ہم زرت کت کنیں۔ نوں مارا وتی کروکی دیما، کروکی ءَ اسٹارٹ کنیں، پدا کروکی حساب ءَ وتی آڈیو ءَ ریکارڈ کنیں، اوکل کنیں۔ کروکی ءَ ما اسٹارٹ کنیں، مئے کروکی ءَ اسٹارٹ کنیں۔ تئی محبت ءِ مڈی پمنا یک دیوالے، نئے کلوہ تئی حالے۔ تئی محبت ءِ مڈی پمنا یک دیوالے، نئے کلوہ تئی۔ شما ہم انچو وتی کروکی ءَ بزریں، کروکی ءِ حساب ءَ وتی اوکلاں بکنیں، بلے ایئر فون ءَ موبائل ءَ بلکنیں، پرچا کہ ایئر فون لازمی، ایئر فون ءَ اگہ لگینے گڑا تئی میوزک موبائل توکا ریکارڈ نہ بنت، صرف تئی اوکل تئی ریکارڈ بیت۔ نوں مارے پدا ریس فورس ءَ the record ءَ بند کنیں، پرچا کہ the back ground ءَ اے مئے اوکلاں ریکارڈ کنگی ایں، ہمیشہ اے لازمی ایں ترا شاں۔ و ایئر فون ہم لازم گوشا بکنیں۔ نوں پدا واپس ما کائیں، نوں ما دومی روگی ایں لیکسس آڈیو ایڈیٹر توکا، مارا وتی ریکارڈ اوکل ہستیں کہ اے مارا ایڈٹ کنگی ایں، تو اشی آواز کار صاف کنگی ایں، وش کنگی ایں، پرچا کہ اوکل مارا ایڈٹ کنگی ایں۔ پہلا ما جنیں اوپن بٹنا، اوپن بٹنا کہ ما جنیں، ما رئیں وتی ہمے فولڈر پٹیں، او ریکارڈ کجا ایریں، اے ریس فورج فولڈر توکا ایر بی، ادا بئیں پٹیں ریس فورج، اے مئے فولڈر ایں، ادا ایم بلوچ نام ءَ ایشی ءَ ریکارڈ کتا، ایشی ءَ ما ادا اوپن کناں، ایشی ءَ کہ وہدا اوپن کناں، اے وڑا ادا کہ ایشی توکا ایر بی، وڑا انٹرفیس اے۔ پہلا ایشی ءَ ما چیک کنیں، چاریں کہ ہمے گانا واقعی گانا ہمشی۔ نوں ما ایشی ءَ ایڈٹ کنیں، برزا سئے ٹک نشان جتا، ما اے سئے ٹکاں کلک کنیں پہلا۔ برزا سئے ٹکاں کلک کنیں او پدا ایفیکٹ نشانہ کائیں، ایفیکٹ جتا، ایفیکٹ ءَ کائیں او پہلا پہلا ادا شمارا بازیں سسٹم ملی، چینج اسپیڈ وغیرہ، ما نوائز ریڈکشن ایں، پرچا کہ مارا چیز نوائز پشت ءَ کنگی ایں۔ ہلاس، ادا شما چاریں نوائز آواز صاف بی۔ شما اپلائی کنیں او شما اشی وتی وڑا اپلائی کت ہم کنیں کہ اشی نوں چا پلے کنیں، اشی نوائز پشت ءَ گاراں گوات گیج میج سجیں صاف باں، یوکا تئی آواز بچی۔ پدا ما جنیں ایفیکٹ ءَ، نوں ما رئیں کمپریسر توکا، کمپریسر توکا ادا ما چہ پلے کنیں، اشی ہم اپلائی کنیں، شما وتی حساب اپلائی کت کنیں، اشی ٹرکاں اشی اپلائی کنیں۔ اشی کہ وہدے ما اپلائی کنیں، مئے زیاں آواز کمے صاف تر بی۔ پدا ما کائیں ایفیکٹ توکا، نوں ما رئیں ایکولائزر توکا۔ ایکولائزر توکا، ادا ایکولائزر ما اشی ہم اپلائی کنیں، جنیں، اشی پلے کنیں، بچا اے وڑا کار کن۔ مئے آواز توکا یک وشیں مٹاسے کاری، آواز صاف بی، آواز تو کوالٹی کاری، ایشی ما استعمال کنیں۔ نوں پدا ریں افیکٹ توکا پدا کائیں۔ نوں ما استعمال کنیں ایکو، ایکو ءَ جنیں، پلے کنیں، چہ یک ایکو آواز دیما نبی دا۔ ایشی ما اپلائی کنیں۔ اے تئی آواز ءَ کہ ایکو ءَ مان کن۔ ادا نوں اے ما جیں برابر کتا، نوں مئے باز چینج ات آواز توکا، ما پلے کنیں، شمارا پیش داریں، ما بچاریں تے نوں۔ ماشاءاللہ باز وشیں ایکو مان تے، آواز صاف ایں تو آواز تو کوالٹی ہم ہستیں۔ نوں شما کنیں سیو برزا، سیو بٹن ءَ ہستیں، سیو ءَ بیائیں تو ادا یک شے نام ءَ سر، ایم بلوچن سرا ہم شے نام ءَ سیو کناں تو ڈن نشان ءَ جناں و سیو ءِ بٹن ءَ جناں اے و پدا شے ایس کناں، اے نوں بیگی مئے سیو۔ سیو بی، وہدے کہ سیو بی، سیو بی نوں ما پدا کائیں پشتا۔ شر ما سیو کو تو نوں ما رئیں کین ماسٹر توکا۔ کین ماسٹر ءَ بریں، کین ماسٹر کہ شما اوپن کنیں، اے نوکیں منی کین ماسٹر اے، نوکیں اپڈیٹ اے۔ اگر شما کرا اے اپڈیٹ نیستیں، شی ڈسکرپشن لنک ءَ دیاں، شما شا ڈاؤن لوڈ کت کنیں، پرچا کہ پرانا کین ماسٹر توکا شمارا اے افیکٹ نہ ملیں، توکا ملدا۔ ادا ما یک زوریں بیک گراؤنڈ اے، پرچا کہ مارا یک بیک گراؤنڈ اے زورگیں، کوئی بھی سادہ بیک گراؤنڈ اے بھی میڈیا ءِ واسطہ۔ ما اے بیک گراؤنڈ زور، اے بیک گراؤنڈ ءَ نوں ما چکیں کمے دراج کنیں، ہمے کمے گانا یا گانا ما ریکارڈ کتگ، ہمے کریں ہمے کہ دراج کنیں، لڑپیا تک۔ اے دا کہ وھدے ما دراج کت، نوں ما کائیں ادا زوریں دوستاں ساری وتی کروکی ہما ٹریک میوزکیں، کروکی ٹریک میوزکا زوریں دا کروکی ٹریک میوزک ءَ زوریں ما جھلا ایر کنیں۔ اے کروکی ٹریک میوزک ما زرتا، چاریں بارے ہمیشی نا پلے کنیں دے۔ واقعی ہمیں میوزک ایں، شیک میوزک وھدے کہ ما زور نوں ما کائیں زوریں وتی ہما اوکل ءَ مئے کتگ ما اوکل ہمیشی ءَ زوریں۔ اے مئے در میوزک توکا ایر بی، ایم بلوچ نام سیو ایں، شی ما ایشی ءَ چہ زوریں۔ وھدے کہ ایم بلوچ نام ءَ اے ما اوکل زور، مئے نوں مئے کروکی اوکل دوئیں لوڈا ایراں۔ پہلا وتی کروکی ما کہ مئے بیک گراؤنڈ ءَ ما زرتگ ءَ آئی ءَ بازیں ادا ما وتی میوزک ءَ پہلا بند کنیں، پرچا کہ ما کروکی سیٹنگ کنیں، پرچا کہ ادا نوں مئے اوکل ما زرتگ ءَ ادا بیک گراؤنڈ ءَ بازیں جاگہ یلہ وتا ما ڈائریکٹ چیا کائیں اسٹارٹ کنیں، ہمدا کہ مئے گانا شروع بی ہمدا اسٹارٹ کنیں، ادا ما ٹرم لیفٹ ءَ جنیں، پرچا کہ اے سجہ ہمدا کہ نوں مئے گانا اسٹارٹ ایں، ہمدا ما ایشی ءَ زوریں۔ وھدے کہ ادا مئے گانا چہ ہمدا چہ اسٹارٹ ایں، نوں ایشی ءَ ہمدا چہ زوریں، نوں ایشی ءَ سیٹنگ کنیں، وتی میوزک ءَ چالو کنیں، سلسلہ نوں میوزک ءِ حساب ءَ سیٹنگ کنیں، کجا چہ مئے گانا لگی، ہمدا چہ مارا اے برگی ایں۔ گانا مئے تقریباً 42 سیکنڈ حساب ءَ لگی، ایشی ءَ نوں کاریں ہمدا سیٹنگ کنیں۔ اے ما کہ ایشی ءَ وھدے ادا سیٹنگ کنیں، پورو برابر کنیں، ہمدا کہ گانا مئے اسٹارٹ ایں، ہمدا مئے پرچا کہ اوکل شروع بی گوں لوڈانا۔ ایشی ءَ وھدے ما ادا سیٹنگ کو چاراں، ہمدا سیٹنگ نہ باریں۔ اللہ صحیح ہمدا برابر ایں۔ نوں ما ادا وتی کمے آواز مئے اوکل جلیں، اوکل آواز برز 200 سرا کتا، نوں صحیح ہمدا۔ او پدا میوزک آواز بند کنیں۔ میوزک آواز بند کنیں، وتی کمے کروکی ءَ صحیح کنیں، ایشی ءَ افیکٹ مان کنیں، کار مان کنیں، او کمپریسر ءِ ویلیوم ءَ بڑھائینیں تو ایشی ءَ نیم حساب ءَ کنیں، او یک آواز بہ مارا یک کنگی اوں، پرچا کہ میوزک ءِ اوکل آواز یک کنگی ایں۔ محبت ءِ مڈی پہ منا یک دیوالے۔ نہ صحیح ایں، یک حساب ءَ چلگایاں، بلے برابر ایں۔ و میوزک ءَ برز کنگی ایں، 100 سرا ایر کنگی ایں۔ محبت ءِ مڈی پہ منا یک نوں دوئیں صحیح چلگایاں یک حساب ءَ۔ نوں ما کائیں چی سرا دست جنیں، نوں ریورب کتگ، ریورب تو ما شک میں ریورب بازیں است، باتھ روم، فلانی، فلانی، باز، باز شما یک استعمال کنیں، شما آواز ءَ ہما لگی، ہمائی ءَ بزوریں، منی آواز ءَ چرم کجام لگی۔ چاراں۔ کجام منی آواز لگی؟ ہمے صحیح لگی، میں ایشی ءَ اوکے کناں، او پدا ایشی ءَ زوراں، او پدا یک شی ڈپلیکیٹ کشاں ایکو واسطہ کمیں، چونکہ ایکو مان بی گوں آواز توکا ایکو مان نے گڑا مزہ نہیں، ایشی ءَ کمیں، تو کمیں اطلاع کناں، چونکہ ایکو یک حساب بیگی انت۔ چہ کمیں حساب کناں پدا و چاراں صحیح ایں حساب کمیں چون آئی چہ کمیں کشی کن۔ باقی ایکو آواز نوں آئیگیں بلے باز آئیگیں۔ اشیا ایکو ءِ ویلیوم ءَ ما کنیں کم، پرچہ کہ آئی ءِ ووکل ءِ ویلیوم ءَ چہ ایکو ءَ کنیں نیم حساب ءَ، آگا سادیں شپ 50 کاں، 50 یا 25 کاں۔ نوں چاریں باریں چے کنے کنیں۔ صحیح ہے نا؟ منی حساب ءَ صحیح آئیگیں۔ نوں ادا پدا ما کائیں برزا دگہ استیں۔ ایکو نشانے ہمائی زنی دا بازیں بہت بوسٹر، بہت چاریں۔ چہ ہما کمیں یک ایکو ءِ زوریں گوں۔ ٹریبل بوسٹر، ٹریبل فیچر بازیں نے۔ دا ٹریبل فیچر جلے ایکو سرتا و ٹریبل بوسٹر آئی گا۔ صحیح آئیگی مطلب آواز۔ ماشاءاللہ باز وش بو۔ نوں پدا اشی یک ما ڈپلیکیٹ کشیں کورس واسطہ ایکو ءِ۔ ایکو ڈپلیکیٹ اشیں کورس واسطہ ادا وائس چینجر رہیں، ادا کورس ءَ زوریں۔ کورس استیں وائس چینجر توکا اشیا زوریں او پدا کورس دائیں صحیح ہے، پدا اشیا ہم ویلیوم آئی حساب کنیں گو۔ ایکو حساب کنیں اشی ویلیوم۔ او پدا یک ہم اشی ایکو اچھے کم اطلاع گرینگی، پرچہ کہ کورس بدا۔ او یک اشی ویلیوم ہمارا یک نیم حساب کنی، یک حساب ویلیو ایکو ہے او کورس ویلیو دوئیں یک حساب کنگی او پدا ووکل ایشاں چی ڈبل کنگی۔ نوں ما چاریں چے کنے کنے باریں۔ چاریں گانا چے کنے کنے نوں۔ ماشاءاللہ نوں باز وشیں آوازے آئیگیں تو گانا باید شما ہم انچوش اپلائی بکنیں تو وتی کروکی سرا گانا بنائیں۔ گوں ہمے ویڈیو کمپلیٹ۔ اگر شمارا ہمے ویڈیو وش ات، لائک، شیئر و کمنٹ لازم بکنیں و سبسکرائب کنگا مہ بھولیں۔ سبسکرائب بکنیں، گھنٹی نشانہ الم بجنیں تو مئے ویڈیو بلے دیما گیش ءَ چہ گیش شنگ ہم بکنیں تو فارورڈ کنیں تے، پرچا کہ شمئے شنگ کنگا مئے سبسکرائب و واچ ٹائم بڑھنت۔ تو منتوار شمئے مہرانی و نوکیں ویڈیو واسطہ انتظار بکنیں۔